اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم ۽ ڏسو هنن جا حال جڏهن هو ايمان وارن سان ملن ٿا تڏهن چون ٿا ته اسان به ايمان آندو آهي پر جڏهن اڪيلا پاڻ ۾ ڳالهيون ڪن ٿا تڏهن چون ٿا ته توهان کي خدا جيڪو تورات جو علم ڏنو آهي سو هنن مسلمانن کي ڇو ٿا ٻڌايو؟ ڇا انهيء لاء ٿا ٻڌايو ته هو اوهان جي خلاف اوهان جي پروردگار وٽ دليل وٺن، يعني تورات مان ئي توهان جي خلاف دليل پيدا ڪن؟ ڇا اهڙي ظاهر ڳالهه به نه ٿا سمجهو؟ افسوس هنن جي حال تي، ڇا ايترو به نه ٿا ڄاڻن ته معاملو انسانن سان ناهي پر الله سان آهي ۽ الله ته سڀ ڪجهه ڄاڻي ٿو، جيڪي هو لڪائين ٿا سو به ڄاڻي ٿو ۽ جيڪي ظاهر ڪن ٿا سو به ڄاڻي ٿو.